نسیم ءَ اے سانگ وتی نام ءَ کتا، نزاناں زرتا، چو کتا، فلان کتا۔ بہرحال من اشی ءَ کلیئر کنگ لوٹاں۔ بہرحال اگر شما بچارے ایڈیٹنگ توکا من نام ہم نیستیں۔ من اشی بابت ءَ ہمدا چہ شمارا گوشگ لوٹاں کہ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں نسیم علی ءِ نوکیں ویڈیو بارا کہ اے ویڈیو دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ انچو کہ شما سرپدے کہ لہتے روچ ساری نسیم علی ءِ نوکیں سوت جلوہ نسیم علی آفیشل یوٹیوب چینل ءَ ریلیز بوتگا۔ اے سوت ریلیز بوگا چہ رند نسیم علی ءِ سرا بازیں مردم ءَ پوسٹ وائس کتگ کہ اے سوت جلوہ ءِ کمپوز کنگا بگر داں جوڑ بوگا تہنا نسیم علی ءَ نہ بلکیں مزمل موزی ہم کار مان بوتگاں، بلے نسیم علی ءَ درستیں کریڈٹ وت زرتگ انت و مزمل ءِ نام ہم مان نہ کتگ۔ اے درگت ءَ نسیم علی ءَ وتی فیس بک پیج ءَ لائیو کتگ و اے درگت ءَ گپ کنگا انت۔ بیائے چارن اے ویڈیو، ویڈیو چارگا چہ پیسر چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک و شیئر الم بکنے۔ سلامت باتے۔ السلام علیکم منی پلیں راج، چہ من نیمگا من شمئے کستر نسیم علی پر میرے سلام۔ ما مرچی یک گپے کلیئر کنگ لوٹاں۔ ما انی تقریباً نشتگ اتیں من و مزمل جان ہمدا یک پروجیکٹ نوکیں سرا کار ءَ ایں۔ اور ایشیں کہ منی دیما یک پوسٹ گوست، من لہتے سنگتاں میسج کو منی نوکیں سانگ ءِ بابت ءَ جلوہ ءِ گا کہ نسیم ءَ اے سانگ وتی نام ءَ کتا، نزاناں زرتا، چو کتا، فلان کتا۔ بہرحال من اشی ءَ کلیئر کنگ لوٹاں۔ بہرحال اگر شما بچارے ایڈیٹنگ توکا من نام ہم نیستیں۔ من اشی بابت ءَ ہمدا چہ شمارا گوشگ لوٹاں کہ اے کار توکا من مزمل بوتگیں کار کتا، من مزمل شریں وڑے ہمدا نشتگیں کار کتا و کار ہمدا بوتگاں، بلے اودا ایڈیٹنگ کہ من سنگت ءَ داتگ ءَ، سنگت ءَ من سجیں نام ڈیٹیل سر داتگ ءَ، بگندے چہ آئی ءَ ردی بوتا، نام نہ لکھتا اور منی نام بھی نہ لکھتگی، مزمل نام بھی نہ لکھتگی، چی اودا لکھتگی تھا میوزک ڈائریکٹر ءِ نام لکھگ نہ بوتا، پرچا کہ مارا چو جلدی ارجنٹ ءَ کہ دیگی ءَ 10 روچ اشی رجسٹری لوٹی۔ منا سنگتے ءَ منی چینل ءَ چلائینی، عامر کریم، مئے برات ایں، منی چینل ءَ چلائینی۔ آئی ءَ کہ من گوشتہ کہ 10 روچ رجسٹری ءَ لگی، ما اے روچ ءَ بگندے سک لیٹ بیت، 6 روچ پش کپتگ ءَ، گڑا جلدی جلدی ءَ ما ایڈیٹنگ کو، منی کرا انگت تک منی موبائل توکا نے، من سیدھا روان داتا عامر کرا کہ اشیا اپلوڈ بکاں و اے وڑ کہ رجسٹری کار بباں۔ اور ہما گپا چہ اپلوڈ بیتا، پدا منا آپشن نہیں کہ ما وتی چینل ءَ چہ بروں بچاراں۔ او اے چیزا غور بکناں، ما اے چیز بھی غور نہ کتا ہچ وڑا۔ اور اسے کہ منی مزمل توکا من گوشاں ہچ وڑے پرک نہیں۔ منا، منی کمپوز ہے، من گوشاں مزمل ہے گے، مزمل ہے گے، من گوشاں منی گے، چشیں پرک ہچ نہیں۔ ما دوئیں ہمیشہ اور نشتگیں کار کنیں۔ او موسیقی چہ علاوہ ما ہنچو بھی بغیر موسیقی فیلڈ چہ علاوہ ما انچو یک دگرے برات ایں، ما ہمیشہ انچو کلوز ہور ایں، شریں وڑیا۔ اشی توکا ما گوشاں دگہ اے وڑیں پنچات نیست نا۔ بگندے ردی بی، ردی چہ ہما لکھائی ءَ چی بوتا، دیما نیاتکا۔ بہرحال بلے مزمل منی برات ایں، اشی ہچ شکے نیست ایں۔ او مزمل جان وتی دوئیں گپاں بگندے جان۔ ہاں، گپ دروئیں نسیم جان ءَ کتاں۔ گپ دروئیں نسیم جان ءَ کتاں، بلے مین گپ کہ ما گوشاں کہ جیسے نسیم ءَ گوشت کہ ما دوئیں برات ایں، بالکل اے گپ راست ایں کہ ما دوئیں برات ایں اور ما ہر وہدا یک نوکیں چیزے کنگ ءِ واسطہ ہمیشہ ادا ہور بئے نشتگ ایں، ہمیشہ ما چیزے نہ چیزے کنگ ءَ میوزیکلی شمئی واسطہ کہ شمئی خدمت ءَ پیش کنیں۔ تو اے انچکیں مزنیں گپے نہ ایں کہ نسیم ءَ منی نام اگاں نہ داتا، اولی کہ اے گپ ءَ ما گوشاں کہ لازم نسیم ءَ اللہ پاک عزت داتا، نسیم یک آرٹسٹ ایں نوں۔ اور ما ہوں یک فنکارے آں، میوزیشنے آں، تو مئے چینل بعض اوقات چوشی کہ ما وتی چینل ءَ نہ وت آپریٹ کنگا نہ بئیں۔ تو انی ممکن ہے کہ نسیم ءِ گنا بھی ہمے گپ سینے بوتا کہ نسیم تو گیشتر بزگ اشی وتی لوگا و ملکا نہ، اے برے کجا اے سفرانی توکا اشی، ما ہوں سفرانی توکا، بلے چہ منا چہ گیش اشی سفر کنتے۔ تو اشی برے کجا اے، برے کجا اے۔ گڑا اشی چینل جو ہستے، چاہے اے بہ بی، چاہے کوئی بھی دگہ فنکارے بہ بی کہ آیانی چینل ءَ لازم آپریٹ جو ہستے یک ٹیمے بیتے مارکیٹنگ جو کہ آئی چینل ءَ آپریٹ کنگا بیتے۔ تو لازم آ نزانتے کہ کئے چے کار کتا، چے کئے چے نہ کتا، و ممکن ہے کہ نسیم ءَ بھی ٹیم نہ رستا کہ آئی حال بدنتے کہ ہما مرد چی آپریٹ کنگے چینل ءَ کہ اے کار ءِ توکا منی دست ہورے۔ خیر، منا نسیم ءَ چے گلگ نیستی کہ اشی تا منی نام نیتکا۔ ما دیمترا لگتگے دیگہ نوکیں کارے واسطہ، جلوہ جلوہ و گوست شو۔ انو شما یہ انجوائے کنگے، ما شما دیمترا فیوچر فکر کنگے کہ دیمترا شمارا دگہ نوکیں چیزے بدی۔ انچوکا ما کارے تے مارا یک میسجے رست کہ نسیم جان گوشی کہ یار مشکل اڈ بیتا۔ گڑا ما گوشت بیا قوم ءَ گوں گپ کنی، وت ما وت شر کہ ما دوئیں ہور نشتگی۔ گڑا لہذا گپ اشی کہ چوشی کوئی گپ نیستی، بچا ما دوئیں برات ایں، نشتگیں ہور ہمیشہ کار کنیں۔ بالکل۔ اور اے جلوہ، جلوہ ءِ توکا منی ہوں دست ہور ایں، ایشی ہوں دست ہور ایں، ما دوئیں ہور بیتگیں کار کتگیں کہ یک وشی چیزے لازم یک دماغا چی وشی چیزے در نیت ایں۔ یک ٹیم ورک ایں۔ منی دوئینانی علاوہ بھی پشتا بازیں مردمے بیتگاں کہ آیانا ایشی توکا کار کتا، آ درستانی جو استی ٹیم ورک، آ درستانی دماغ، آ درستانی ایفرٹس و محنت جو استی بیتگاں کہ آئی بعد چوشیں وشی چیزے شمارا رستا کہ مرچی شما انجوائے کنگے۔ لہذا ما شمارا دستبندی کناں کہ قوم تا دگہ نفرت بایدے مبیتے، محبت بکنے یک دگرا گو اور اے وڑے کار اپریشیٹ بکنے۔ انسان بیتے غلطی تو غلطی بیتا، کسان کہ غلطی بیتا، نسیمہ چی نا، نسیم مردمانی نیمگا چی کہ منی نام مینشن کنگ نہ بوتا۔ خیر، اے غلطی انو نسیم دور کنتے، دیمترا آرڈر کنتے کہ اے اودا منی نام مینشن کنگ بہ بیتے، او اے مسئلہ ہلاس بیتے۔ او انشاءاللہ امید کناں کہ دیمترا اے وڑے گپے، اے وڑے پوسٹے دیما میایتے کہ نسیمہ چو چو کریڈٹ نہ داتا، چش نہ کرتا۔ خیر، ما دوئیں براتے، شما انی چیزے دیر اتکا، بلکہ روے یوٹیوب منی ناما بھی اودا گندیتا۔ اور انتظار بکنے کہ دیمترا ما شمے واسطہ دگہ وشی چیزے بزوری پیش بکنے شمے دیما و شمارا خوش بکنے۔ مہربانی، سلامت باتے۔ اور اشے کہ اشی اچ بعد انشاءاللہ منی دگہ یک نوکیں سانگے ہستیں۔ ما اشیا پہ شمارا ندر کنگے، چونیا ما ہرچ کارے کنیں پہ شمارا ندریں، مئے قوما پہ مئے زبانا۔ اشے کہ اشیا چہ بعد ما یک کارے کنگ لوٹاں، بگندے اے ردی بوتا بازیں چیزے توکا، بلے اے چکر انشاءاللہ کہ بگندے بلکہ منی دست بھی گون مہ بی، کمپوزر منی برات ایں، مزمل چیا من اشی سرا چہ وتا چہ گیش منا مزمل سرا ستکیں۔ مزمل اے کارا من داتا دیمے وتی نوکیں سانگ انشاءاللہ تیاری بیگیں، انشاءاللہ کہ شمارا دست کپی۔ اشی توکا و بگندے مزمل پوریں کمپوز مزمل وتی جندے بی بی۔ آئی بگندے منی دست ہچ گون مہ بی۔ اگر کسانی کسانی چیزے بی، آ دگہ گپے، بلے گیشتریں کمپوز کہ من گوشگاں پوریں کمپوز ٹوٹلی مزمل دستا ایں۔ ما اشی طرزانی جوڑ کنگا کم کم نوکیں میلوڈی جوڑ کنگا کہ شمارا بھی انچو انچو کہ اے گانا دوست بیتا، گوستگیں دوست بیتا، اے دو ہمینچو پدا شمارا گیشتر دوست بی۔ شمئے منتوار، سلامت باتے۔